مرحبا بك مثلا اسماء الزفلاون مرحبا يسون اتصالات مغرب بتسنات مرحبا يسون ارتديات بوسك ثاني بوسكات مثلا ادنوال اللي حاله اذا فهم بمدان ديت مورتنا ودنوال رورا فوراكي يتخدم يوتكوباني تفانا كادي ماريكان تكوباني قناص فريدوم فريدوم بس قال سمحتي فريدوم هاوس تاكي تكوباني تاكي تكلف يعني تتبع اللي حاله اذا فهم بمدان دي دونيت مره تفكر فوراكي نسكواس 2017 2018 ثلاث داخل اسم الجزائر في كايس سيدي بوان كل ثمور تسعاني بوانتاس نسات ان دات حذر نكايز الفن بومدانا من السويد دوغ النرويج في كايس 100 في 100 دايما تقدني كسعنا كاقل تقدني ناس تيمورا وتحذر نارا نعطيك نارا زال ايزرفان بومدان اكس دعنا كي تمور ياكيم والجزائر في كايس يمكن 35 نقطة دي 100 تجيت مثلا تسمسلت بوس قد نغار اللي حالا جزر فم بومدان دناوي إن فقونا الحرمق لأنه كذا قد نحضر بن قردش في مسينا قيد يلو كذا مثنا عزي عرب وكذا مغنى الساتي تزوف لك مثنا مرحبا دوكان ثاني مرتم قران سمع رضوان الزول ذم قراني وذي غدي توالين انت غدي توالين كثره واسنيا اسكواس امكاس ثاني مرتيك مثنا زعلاني عز الدين الجوريست وكذا مغنى يعني انا نزل فم بومدان زوف لك ايمان مرحبا يسك ثاني مرتم قرات هذه اللي عنو كذا ناسيل الجزائر زيد زاد ثمانات مثلا حسني تعماره وكذا نغمس هذه نو كنا عم كيدنيغ سيل سكايب قبل ما نقرا شكات مسات بوسكات مثلا فغا كنا تقيموا كنا ساينو فيتي نور بوتاج مشطات خميتي دولت مثلا ناصره تمسات بوسكي ودنو لاغور تسقموت إيمي قارن فريدوم هاوس يقد شندي ثمورتن الماريكان سوفغو درافولينس نزوج 2018 3 إعدان غفاين يعنان تمثال تنتللي ذلي حالة غزرفان بمدان دي ثمورة الجناس مرة الجزائر تيستا يار ثمورة عرافين 35 تنقضين غف 100 سواكا وثمحا حذارة ذو قمضيقيس يتصنف تسقاموت تاكيا أسقوس إعدان أدنيني ذاكن تجارة سناغ تونس تسدد قمضيق أمزوارو 70 تنقيضين غف 100 ولا ذي المالية ثيف ثامورث الناغ ذقوين يعنان ثي الليل فريدوم هاوس سلسل زاير يار ثمورة ونسقى درارة غي زرفان بومدان على دغاغين يعنان ثي الليل ومسلاي سي الجهاز فاروق قسنطيني يوتد سلق صاح ذي الرافولاكيا ويناد ذاكن يصحارا يمي ثامورتنا الجزائر على حسابين سنتسا تخدم القضيش مقرن ذك حريش زرفان بومدان سكو سميث استقل ارسا ما إلا واقيا ضراين قسنطينية وياض ولان ذاكن ثامورتنا الجزائر يستنيان ياك وغاف القوانين تمورا الجناس يساوالن غارث للي ذا الحرمة بومدان عندما إلا ذي العمار إثقو دار القواناكي ذو النار إيمي غاذافو سكواس مي غيث بويغ ثمور ثيمون ننتينس يعفس غاف تغدوث يمذل ياك ثي بورا ومسلاي يرع ثي خمامين إيمذانن ويا المرادي يرو غدوذ ثي غرين أثي تشوع كواز إيمي ذي الدولان الفاطل أذافو يوث تمسلايث كان إكسن ذي الدراع ياك تسمح قرانيث اشكرت مثلا نصر دي خمنا ريبورتاج قبل كيدنا ساغين فقونا الحرمسكي مثلا عزي عرب وكذا مسا زعلني عزدين ساعد انا كيدنا سيل الجزائر مثلا حسني تعمر سنا عزف لك سي حسن مرحبا يسك زول سليم لوك في الاول تنميتك مثلا عطيك صاحب مثل هذوك الناس تم زود كنا ذوق القرض الشقاف اللي رافور كاين بالك ماشي تيكل تام زوتي تشوف انا كالي رافور ماشي تيكل تام زوتي كبوني كيس اللي فينا كاسي اللي حاليزر فم بومدان ادخل من رافور شكا ني سوفون دكا اطاس رافور ماشي يعني لا فالور لي رافور لا فالور لي رافور كاين لي رابور كي سيز عناني هضره سعان سوازن سنه تيمور النظام تسكتس تزال سلان تشو قلنا خلاك لي رافور كي مكتوب لك شنو دي رابور مي قالك يعني ذات لي زورغانيزاسيون ديال لي دروا دو لوم وغلنت les dernières années, ça fait longtemps déjà, وغلنت des moyens de pression. ديك فاسن نتموراي لنسعنت القوة et surtout les pays occidentaux, تيموران الامريكان فرنسا الى اخره. Vraiment c'est des moyens. تخيرت انوا ثمورتي لا تخدم في لا بريسيون. ماذا قالوا صنع جفارة سياس ابرانيث نفس الداخل وتجن تيمورا نظام لان الحونت قارن سنت تو سا دونك يعني لامبارسياليتي ولا شيء بون شنو نقول لك احنا عاز صح الحق ما زعلاني تسمى وغال نتونا لي زيتا ايفيكتيفمون ثيمورا شغله ما كنيش خدمت
لي زاسوسياسيون استخدمت لي ليغا كي دروا د لوم يوكني اخذ من تما كدينا خلال لا بريسيون في ثمورا معنا الا وين تقارن تيدت خاطر ثورة النغال لما الا وين تقارن تيدت ذو صحيا دي زاسوسياسيون الا تكرا تكبانين ازرفان بومدان يكتوا سوا خدامن بار لي بوفوار معنا لا تيار باغ اكزومبل ماد نولي لو كونساي دي دروا د لوم دو لونو effectivement خاصك il y a toujours de la pression خاصك نزرام كي يقلحوا لونو معنا قارنت كرا تيدت نساعد عندي ثمورتنا ما نبغى نزار دي شي كلارون دي ثمورتنا نساعد دي ليك دي دروا د لوم ثمورتنا نسعى تيكبانين اذا فان بومدان دي ثمورتنا اذني ثنتي اذا غادي يتسكن الروفنا انت غادي يتسكن الاخبارات بغيني ديك دارون دي ثمورتنا دونك effectivement خاص قارن تذكرت تيدت معنا il y a une arrière-pensée politique une arrière-pensée يعني une certaine hégémonie بوذ مقارنة الدنيا تاعي يعني تم ستيغار فلاكي لانفلونس دي زيتا اكسان القوى الدنيا تمام دي تمورا داخل تمور تاع باغ اكزومبل تمور تاع ما سقسمتني كريتيكا د العرب وراكيناك يعني بالك ماشي تيدس شو دينا بالك ستان مانيبيولاسيون دي انوايا دوت ليغ سورتو لي ليغ انديبوندون اوتونوم وقال انا كاينين الساعه الحق يمكن تجوجني مدانا كي يزرفون بومتان يعني يزرفون بدان لا يون دي دونيت كومون بو يعني يون كيني كوم كو يسال الحق ولا كيني يسال الحق سي كوا كيس كي انفلونس لي ديسيزيون كنا لي ديكلاراسيون ما سقسنتني توسن باللي سي كيلكا كي بروش دو بوفوار العاب اللي تواخذ مد لو بوفوار يخدم يد يكري لو بوفوار اون ليغ دي دري سماس ولا ليغ دي دروا د لوم ام كيس يسمى دونك لو فات كي يخدم يد يوكني هذه يفكوذ من نظنا ليترونجي باش سنيني هذا دي ثمورتنا توقادرون يزرفن بومدان معنا لا رياليتي داين النظام تولي سيو التيران اما لي دروا سوسيو ما لي دروا سانديكو اما لي دروا بوليتيك اما لي دروا النظام ديال كل ميم لي دروا لا فيتورا يوعر ثمورتنا يوكني هذه من ومدان بلي يلا الحق تمعيش خاطر ما تروح لي زوبيتو تروح عندنا نهضر السلام عندنا نهضر فين شتاكي سي لو بلوز امبورطون نهضر فين شتاكي بليك وتوقدرنا تيدت وتوقدرنا راه يزرفان بومدان دي ثمورتنا كي يبغي الحال خاصك لي زاسوسياسيون دي كبانيين دي جمويع يزرفان بومدان يزون اراشي ان سارتان نومبر دو دروا ان سارتان نومبر يعني ils existent sur le terrain قد شنت sur le terrain معنا يفون دو لا ريزيستونس فاس ا اون ديكتاتور يعني ماشي كان دوال دونك على الكونتوني عرف ورا كيد انا نكونوا يزرفان دي ثمورتنا بصح دونك لا تورا هذا هضره ديك مثلا حسن تامارا سي حسن لي رابور مي كذا سورتو يعني تيجي تسناكا سي تمورم برانا تيكو بناكيك ساعان ساعان سون بازي مزما دينا تمورم برا شينا مكتوالا اللي راه سورتو يعني لا ماجوريتي سون كريتيك في الجزائر تولي يعني الجزائر وتقدر راه يزرفان بومدانينس بون كنقارن تخلف غرا الراي عندو كان لينو الى ندينا من اثنين ديجا سي دي موين دو بريسيون يعني تيكو بانينا كي تمورم برا تيموراكي يتجدد استخدمت التسويلات هكينيا مع القدر يزرفان بومدان ثيل اللي في ثمورا دونك مارسني هو دوالين غتخدم من تمورث كرام تمورث ندا نتاع جبرا ثيكليا يدي بوي لو ريجيم dans les orientations politiques et alors on s'est présenté comme étant le diable qu'il faut exterminer, qu'il faut éradiquer, qu'il faut tuer à tout moment. Donc, voilà, Einstein, voilà, Timouraïgi, c'est l'américaine, de chouin Timourlinus, dans les ONG, ça, تمشكين قد شتمسات تاكي يزرفان بومدان في اللومسلاي دي ثمورا الدونيت تكتد كرام تمورا يعني تكتست وذم بريكين وذم قسيحن دا شو كان لا تكران تمورا مالغري تو الموند سي كو تيمورا يجيني ورصاداش والقدر ترى ميم با ماشي ايتي اللي بوال نغي زرفان بومدان والقدر ترى ميم با ثوذرت بومدان لا في هيومان le cas de l'Arabie Saoudite, il est connu, même si là où c'est un donc ils ne sont pas encore considérés comme des êtres humains. Mais les Américains, le monde occidental, ils ferment l'œil, même les décapitations. Alors, pour un oui, pour un non, ils savent qu'ils n'ont mais
normal, ça passe très bien, tant que les affaires se doutent, tant que le régime يدان اكن نبغى اكن نوالا كنوصى كنوريونتي دونك اون فيرم لي سورتو مي lorsqu'il s'agit de certains régimes malgré que la démocratie ou le trafic et les élections on prend par exemple la Turquie il y avait toute une campagne orchestrée contre la Turquie le régime يبغي يمغنسنا على الحبس يحبس مجرنا لين يحبستا ومن بعد لي راسومبلمون ديال لا بلاص ديال Tassim ou je ne sais pas moi, ou les militants des droits de l'homme, alors que tout le monde sait que la Turquie, on ne peut pas dire que le régime turc qui trafiquait les élections. On ne peut pas reprocher Erdogan le trafic des élections à la télé. مثلا حسن يعني كان يكون يدير دوغا مثلا متر زعلاني يعني ممكن دينك مثلا عزينك يعني صح بالك تلام تيت مانيبيلاسيون بيتيت il y a des pressions des pays fortes بصح يعني كمان ماشي كل زاس كيدف ياتي ديت il faut séparer entre le mensonge et la manipulation la vérité شنو انت ديجا 35 la position 35 sur 100 l'année passée كيف الجزائر لا فين 35 sur 100 dans même 2017 هضراني ازرفون بومدان à ce point sont maltraité تمورتنا الدرايزر فايل زينو حسنا راه ساعتي اللي تمورتنا يمكن يقرر فوراكي يتبني يفو ديجا الشعب يمانيس يلقى هذه اي ساعه لا نوسيون دي دروا دو لوم لي دروا انديفيدويل ليبرتي ديكسبرسيون اي تو سا غورس ذي ثقافه الناس كيل الناس نكوني دي ثمورانا ذي ثموراني نسل منو جينيرال La notion est les droits de l'homme par rapport aux droits de Dieu ou la chite des charia ou la chite des thaqafa habituellement. C'est pour ça qu'elle ne fait pas partie pratiquement. Ou la chite c'est à cause parce qu'il n'y a pas une élite, parce qu'il n'y a pas un nokhba qui elle ne fait pas partie des principes généraux du droit ou de la conscience musulmane, les libertés individuelles. Des chara et الحقوق مدني effectivement mais الحقوق الانسان كانسان الحاجه تاوسا تثرى تجديد هذه بظن للدونيت الدرا ميزولمون يتواخذ مزيك قيمن شعوبنا نسلمن قيمن يعني فادين هذا ولا شيء اللي تموتنا خطر تفهم شريعه خطر ils sont influencés par c'est une question culturelle c'est une question culturelle il faut donc غادي dire لو كنا نهضر يمدن لا بوبولاسيون الشعب يمانيس ودي دفع عارف لا ليبرتي ديكسبرسيون ودي تمثل في الناس هذه زمرا يمثل مورتيس هذه زمرا يمثل في الشرفيس بصح زمرا غادي يمثل غادي يزل في ثلاث الناس في ثقافتنا ولا شيء دونك الشعب ديجا يمانيس ويدفع عارف في الحقوق qui sont abstraits. Droit d'expression, liberté individuelle, etc. C'est pour ça que la Hukuma, elle profite largement du fait que ce n'est pas une revendication fondamentale de la population. Mais est-ce que c'est le régime qui a fait en sorte que... Non, ce n'est pas le régime, c'est la culture. Mais le régime, il accentue cela, sachant que la population n'a pas ça. Cette revendication des droits de l'homme n'est pas acquise dans notre culture. Les droits de l'enfant, les droits de la femme, beaucoup de droits sont les droits économiques et sociaux. Par exemple, l'égalité des citoyens, la justice sociale, les principes qui ياكل. مثلا نسعى نكوني في ثقافتنا العباد مثلا زعما كان يدري من الفقراء ماشي سي اون اوبليغاسيون سي الخير مي بصح ليغاليتي دي مويان l'égalité des classes, les fonctions qui ولا شي تنتزيك مازال انت ارواسا كان هذه حاجه نظام sur les droits لانت غرنا كوني معليش الدوغا اللي درواكي بصفا كي تنقطع كيبان لك اللي ساعه سواز كوم كوا نكوني يعني لي بي ميزيلمون مادنا نصور باك على كولتورنا ونسعى يزرفنا تراك شني تمرض يعني تاكي نخص نكوني سي با لي ريجيم سي با لو بوفوار سي نكوني داخل نصور باك كي تواش ولتنا سي با لو بوفوار il a profité de l'occasion. La société et le régime, il aggrave encore, il en profite. Parce qu'il n'a pas dans la société,
Même si maintenant, de plus en plus, il y a des Il y a des revendications. mouvements qui- Je ne dis pas qu'il n'y a pas de revendications. Je dis que culturellement, les populations narnoukonais ne se sont pas habituées à cette notion-là. Il n'y a que des élites, il n'y a que quelques pays où on a acquis ces droits. ماشي عزاز شو دينا نقول نعطيك الصحة مزعلاني ووفق غير مليح مليح اللي تمثال يعني سي لو سيتويان يعني شغل ما كني واليوفارا غام كرايا روفونديكي نعم كرايا سين إذا فان بومدان لا ديكلاراسيون دي دروا دو لوم دو سيتويان تواخدم دي فرنسا en 1789 لي بوفوار خاصة كني دي فرنسا دي الوقت ني لان دي ديكتاتور مي صوضن يوكني بور انتيغري dans leur système éducatif. L'école joue un rôle très important. Dans leur système éducatif, cette déclaration des droits de l'homme. La déclaration universelle des droits de l'homme, soit le 10-12-48. À 58 États, ils participent à l'Euros. Y compris d'ailleurs, c'est la déclaration des droits de l'homme. C'est à partir du moment où les pouvoirs دي ثمورياكي وشمنا راه اصحفظ يزرفن بومدان دي لاكول يمين زرب لي لاكول دي فنون لي جينيراسيون جوستومون ذكرت نوغا لا ناتور دي ريجيم سو سون لي ريجيم arabes نا لي ريجيم مسلمون خاطر il n'y a pas de régime musulman نا ريجيم arabe démocratique مثلا تولي لا تونيزي اللي en train d'avancer ذيني صفراحن ذيني ذيك الصوضان اذا غي صوضن نكوني ونسينا لها نحفظ روياض des choses qui disent فن بومدان رمي ذا سمين قريت اسبوساكي لو رول دو بوفوار لو كان لو بوفوار الجيريان لو كان لي بوفوار دون تو لي بي عرب خدمن تخممن الشعب نسن ولا قرا غمن فلاسن يزرفن نسن مي سي في اكسبري ما زعلاني سي في اكسبري tenir un peuple dans l'ignorance pour mieux gouverner pour mieux pérenniser voilà c'était leur politique tenir le peuple dans l'ignorance. Petite parenthèse, si vous permettez. Très simple et basique. Parce que les droits de l'homme, c'est général maintenant. Il y a des droits économiques, etc. Concernant les droits de l'enfant, par exemple. On prend les droits de l'enfant. Là, les violences scolaires. On a vu tous ces derniers temps sur Internet les violences faites par des institutrices sur des élèves. Des violences graves, hein, gravissimes. Pratiquement des tortures à l'intérieur de تلقيت فاصون تكون نوفو سيزيك ما نكونش فاهم ميلاد نتفاوض نكوني مي مازال كاثن دراري مزيانين alors qu'ils n'ont pas le droit bien sûr سيثا bien sûr يعني كان ثقي c'est quoi c'est déjà un comportement culturel الاستاذ هذه الصغر هذه كاث ايش شغال خاطر الاستاذ نيوثن il se considère comme étant impuni. أما كي يسعى كرا الدروا في لونفوني إذا ربي لونفون يساد باش كنا يربي باش كنا يسخى باش هذا السيس حفظ ثو السنة تموت سني من تا يجعل إلى دي دروا يعني البروفيسور قال سي لو ريزولتا ديجا دو ليدوكاسيون قبل lui-même il a été violenté pendant son enfance. Exactement. C'est pour ça que je dis qu'il y a un aspect culturel. Avant même que l'État, les pouvoirs profitent de cette disponibilité culturelle des peuples à être opprimés quelque part. Nos peuples ont une disponibilité culturelle à opprimer autrui. قرثنا نحقر لبعضنا البوفر ما دياس اللي في cette culture لا تمحقرانيس يحقر انت اكثر. اسي حسن سي ديت مثلا قلنا ذاكي ديال الاستوديو درا امتي تمورتنا إساءة القابلية مزما دينا استعرفت ذي يعني هاي تروح بريمي مزما دنا أنا على ديباسمون يجي لي دروا دلو. Il me semble la question du respect des droits de l'homme il est relative parce que rare. طاس سوالين أذابو ذاك نوري قدر يزرفان بومدان ذاك كرازيلي زرفان بومدان pour qu'on ne cesse de désigner comme étant derrière le malheur de ce peuple, qu'il essaye de le maintenir dans l'ignorance pour mieux le gérer et le gouverner. C'est là ce métier qui assume sa responsabilité
qui porte une lourde responsabilité par rapport au respect des droits de l'homme. Les mœurs, العوايد ساعات متين الجزائر مرات مقرضة أمذان نغثي متين سمثا وقدرة ساقي تروح دار تودرين وتفضل تمطوط داخل القهوة شمال تمطوط داخل القهوة اللي مال فيو زمرات تسوث زمرة يمي ميم لي مونتاليتي n'arrive pas à dépasser justement مثلا حسنات عمارة معليش هاد يغال رغونا يزم الخضع سمح آية مثلا تغلط مسات تقول لا بوبولاسيون مثلا عزي يعني كنا نهضر في البوفوار في سي 62 سوره بصح انا نهضر في النخبه هضر نكون ساعه النخبه انا اون اليت يكزم انا اخوك اوكي البوفوار يخدم على شغل بصح اون اليت كاسك نساو اون اليت خاطر تمر ناكل باغ اكزومبل تي اكزومبل كان دي مسار كونت يافي لا ريفولوسيون يافي دي ريجيم ديكتاتوريو سي الديبي جمال عبد الناصر ومن بعد قال سنسيد في سلمان مبارك مي سا نا با امبيشي اون اليت اس بريباري لوبينيون بوبليك اس بريباري لا سوسيتي بور ان سوليفمون هضر نكون ساعه نا شونجمون مي اسكو نكونوا ساعه اللي تاكي كابابل دو ادوات ديلاغينا دو العقليات بدل العقليات المجتمع لي سوسيتينا. Heureusement, la preuve c'est qu'il est là. Mazzalani qui a participé à Camille Qsraïd des événements au niveau international, à l'ONU, à il fait partie de notre élite. Moi, c'est un honneur de partager ce plateau. L'Enouillade des Tmourtna, une véritable élite. Il خدمنا un travail de pédagogie. دي الماس الشعب لما دي لي اسوسياسيون لما دي كيفر نتسرثيت لما دي ليك دي دروات لهم معنى مشيت الزمار اون اليت اتخدم ما الا تو لوي تي انتردي اتنتو لدو غنغرما لا ناتور دوريجين لاني كيفر نتسرثيت يوكل الذي نجمع وكيفر نتسرثيت اسبا ساكي il leur faut des demandes combien même c'est interdit روح على ليك دي دروات لهم تخدم ان ترافاي دو سونسيبيليزاسيون انا ما في لا كونستيتيسيون انا ما فين يعني طمطوس انا ما فين يعني اجار فن العبد يبقى باش كنا داويون صاد يعني مروان الحيف يونكور دونك اس بوساكي لو ريجيم يطفاك في سوره il fait exprès. Effectivement, il y a le poids de la religion et le poids des traditions. Le poids des traditions qui fait que toute une frange de la population n'a pas de rif. Je parle de la femme. Il y a mais il y a le code de la famille aussi. Le code de la famille, c'est une atteinte aux droits de la personne humaine. C'est une atteinte aux droits de l'homme. Il a quasi dit mais il y a c'est la moitié de la population. Donc, il y a des lois qui font que l'être humain n'est pas respecté en Algérie. Et le pouvoir, il a la plus grande responsabilité, et ça, c'est le pouvoir. Une conférence, n'importe quel café, donc, il y a le pouvoir, mais il est vrai. la société تخدم خاطر ويد اذا يقدشن كزرفان بومدان ويد يقدشن كزرفان دون مانيير جينيرال syndical, social, tout ça, oui, il y a de la résistance aujourd'hui. De la résistance. Tout simplement parce qu'il n'y a pas une volonté politique d'ouvrir, bien qu'au sein de la société au sein de la société algérienne, la démocratie, elle avance, même si tu fais le pouvoir, elle avance. دوغالا حلال نتورا بصح قبل ما دوغالا كي مثلا عازدين بالك الا وغفنا لو سونس دي داروا دلوم بالك كاتشو نوني دي دول تي لي بوال تو لي داروا دلوم يعني يا مونك اون كومبرون با نو فهم اكزاكتومون سا فو دير كوا لي داروا دلوم يون يخدم راس كيكشم دير لي داروا دلوم ينس الا قصده في الخدمه ونس انا رخا يون زمرا دي زوج يسارا خام وكذا اسك ساونتر دون لي داروا دلوم يعني بالك لي داروا دلوم لي بوكو بلو فاست كيمكن نفهم نكون تي لي لا ليبرتي ديكسبرسيون. C'est vrai, effectivement, d'ailleurs, il y a ce qu'on appelle l'éducation aux droits de l'homme. Parce qu'il faut que les droits
le droit d'expression et autres droits de la propriété. Le droit de manifester, les droits Mais les autres droits qui sont nouveaux, les droits sociaux, le droit de grève, tout ça, mais ne sont pas intégrés dans la société. Il faut dire aussi que c'est un l'Occident, l'Europe américaine, au niveau économique et social assez important. Un certain nombre de droits. D'ailleurs, par exemple, au niveau du Code du travail, à Guy France, par exemple, il y avait un certain nombre de droits accordés aux travailleurs. Et avec la crise et tout ça, on est en train de grignoter de plus en plus les droits des travailleurs. Donc ça dépend des situations économiques et sociales. Je vais donner un exemple. Par exemple, vous savez qu'il y a un certain nombre de libertés, de droits, comme la liberté d'expression, la liberté de manifester, la liberté de grève, créer les syndicats, manifester, etc. Le droit de réunion et tout ça. Ces droits-là sont dans la Constitution algérienne. Mais tout ce qui est dans la Constitution a besoin de lois et de règlements pour le mettre en pratique. Donc nous, nous avons des déclarations constitutionnelles. Alors, on a par exemple, regardez, on a le droit à la manifestation. Et le droit de manifester est un droit constitutionnel reconnu en Algérie. Par contre, on a une loi dans le code pénal qui considère la manifestation comme un trouble à l'ordre public. Voilà. Et c'est la loi du pénal qui s'applique, malheureusement, parce que le droit de manifester dans la Constitution, oui, ça a là une loi. Dans la pratique, dans la réalité. Ce qui fait, mais avec le droit constitutionnel pour manifester, la police je réprime parce que vous faites un trouble à l'ordre public ou à la circulation ou n'importe quoi. Deuxième petit point, si vous permettez, il y a, au-delà du pouvoir, quand on dit pouvoir, ce n'est pas seulement le pouvoir politique. Ceux qui défendent réellement, ceux qui doivent défendre, par exemple, les magistrats dans la justice, les avocats, les hommes de loi. Depuis quand, par exemple, nous avons connu des magistrats en Algérie, le syndicat de la magistrature, des associations agir pour le respect des droits de l'homme en Algérie. Alors que constitutionnellement, le juge est le garant. Qui les empêche? Il y a la Constitution, il y a la loi. Le juge est le garant de la liberté individuelle. Est-ce que les magistrats sont vraiment très actifs, à part quelques individus, dans la notion de défense de la justice? C'est l'ingérence du politique. La notion de justice indépendante, par exemple. Est-ce qu'on peut dire qu'en Algérie, la justice est indépendante? Tout le monde sait ce que c'est la justice en Algérie. Comment elle est donnée. Tout le monde le sait. Même si c'est une infraction de le dénoncer, tout le monde sait ce que c'est de devenir la justice en Algérie. Les avocats en Algérie, il y en a des milliers. Est-ce qu'ils sortent pour défendre les droits des individus ou de leurs clients? Donc il y a aussi, au niveau des professionnels, de ceux qui sont chargés véritablement d'appliquer ou de défendre la loi, de défendre les droits, il y a un recul de leur part. Les associations, les CHAB, كذا لللجنه الضروري دوغالا غوك مثلا زدين يغانا ديك مثلا حسن تمارا سي حسن ثلاثه تاع الدراده ف لا ريسبونسابيلتي على المسؤوليه ومتي لا سوسيتي يعني بالك نوني ساعه يمكن نتمثلنا بالك ساعه نمتي قابليه مش تعطيك باش والسناره نعاود طبقنا في السنه فانك نلاق الحال بصح ذا سي حسن عطا سيدينا ما انت ملاقي لوروب زيك والسيناره شو اللي داروا لهم زيك وطبقنا في اللي داروا لهم مي لو بوفوار ما يلي ساعه النيه هذه في الدول نسى لا ريسبونسابل لا منزو اون بو با دير لا سوسيتي لي ريسبونسابل تمساتك اش تناد ولا سي حسن effectivement le pouvoir c'est lui qui décide donc il a le pouvoir législatif entre ses mains, c'est lui qui légifère les lois et tout ce qui s'en suit. Mais justement, ce chapitre plus exactement, il y a une évolution
une évolution par rapport à l'Awami Gaddan. Ça qui par exemple la détention, même du commissariat, ça le droit à l'avocat, ça le droit au médecin. Le médecin, après interpellation et après le PV, le médecin pour justement confirmer que tu étais en bonne santé, mais donc il n'y avait pas un abus, dans les conséquences même. Donc il y a des avancées, il y a des acquis arrachés par ceux qui luttent justement. Parce que كلش يدود سمنو ما ذي ثمورا يقد قرض l'Europe مولني مذنن نوني مذنن ماشي كان كيقد سرحني يعني ماشي النية l'octroi de la démocratie le respect des droits de l'homme ne dépend pas ni à le pouvoir. Le problème ne se pose pas en ces termes. Mais il y a des convictions, il y a des engagements, il y a aussi la demande de la population, parce que la population, quand elle exerce son droit sur quelque chose, elle revendique un droit, et il persiste, et il s'organise, il arrache. Il y a un lien, تمتين نخدمها دوك منو غنسن تساوين la grève dernièrement le CNAPES pour défendre justement une enseignante إقلان تسوحكا et pas ورغالنا راه تفندقوا والنسن دوك لنس دوك اللي غالنسن أرميا دلات لي سانكسيون أين السوتورين يتوقف لين باسكو ورغالنا راه دفير ماشي استمر زيوث ماشي استمر غيوث ماشي سيزرع ماشي سرقمات مي دون مانيير سيفيليزي دون مانيير سيفيك سوترنيز الفانسد سيقاد تسوي للهنا تسوي للعقل تسوي للمرزانه يبقى اذافو ريزميرانا اسي حسن يعني قم كانوا كودي دوغالا مساز دين ندوالك يعني يون باش هذه سولي دروا الفو لي زاراشي ثمورتنا يخصم من نوغاكي يخصم في دناكشيني عطا سوق زانا شد الحقوق انسان هذا فوي فمانيس يعني وامن نوغ سوا فون قلنا ولا شطاس لي اسوسياسيون بالك مفارقه ديال سن وقيسا يعاون هذا فو باش هذيك من قبل ذاك شنو نقول يسعى الحق 100% je suis tout à fait d'accord. Il faut نزوروا بلي la notion gay de droit de l'homme premièrement وتفغرا صغرنا sur la culture particulièrement la culture musulmane même this يمدن des musulmans des islamistes etc. on est contre la politique des droits de l'homme parce que c'est une politique machine par exemple on est dans une société qui est une société musulmane justement pour ça il est très difficile de prendre des lois qui sont culturellement ou des droits qui sont culturellement différents des ثمور النظام باش نتناويو نسخرنا مقل نكون ندير ثمور نعطيك ان اكزومبل ثمور ثنا ولا شويه يقارن حقوق الانسان مي مدناو كل جون قارن الحقره la حقره on la trouve pas dans le concept un terme pareil dans le droit français dans la population française ni américaine ثم حقرانيت ولا شيت باسكو نسعى نكوني ونسعى لي دروا دو لوم مثلا يوين يروح على الادمينستراسيون ودي تاوي راه ازل في الناس وتاوي حق الناس ودي قرار حقوق الانسان وحق المواطن وكذا اسيني تم حقرانيت حقريريه دونك لا نوسيون دو حقرات فوق صغرنا elle correspond à ce qu'on peut appeler le haut droit de l'homme donc il faudrait que la société elle-même تخلق يمانيس les règles d'égalité les règles de revendication etc. donc voilà vrai كاين au niveau point de vue intellectuel اسي دوغالا هو اللي قضى انا من نوع اومتي هناك يسال بلامي البوفوار يسال البوفوار يتحال على ريزيرف من بومدان بصح دان قمتي لي اسوسياسيون ليليت مزمار يا با ان كومبا سوفيزون هناك يفكا دي زيكزامبل كناباس هناك راه ان مولانا كرا دي سانديكا مش كاد قرشن هذا ادخل منافذ كفوس يعني تاوين يعني الحقوق نسن هضرك شنو يعني دوغ فلتورا لو كومبا سول تينا خصها تازيت مرتقي يعني على نزار فن بومدان ولي خساره خاطر دوبوي اكيد شفير كان اما سي 80 في تمازيغ اما سي 80 دساونيه الكليه ما في تهدوث اما في تمازيغ اما في زرفان بومدان بيان افون ولي خساره يعني طاسي مثلا
التصق قرقاز متلاون اذا ديكرن يوكني اطفن تكتي يوكن الدفع عن فلاس ابعد تمثلت نتوكدو تمورتنا اكدو قدر ازرفان بومدان دونك اسبا ساكي لو بوفوار نكدو تاع خير غار خاطر عاود غوان في سوره تنغورس اكن زيكني لي ديكتاتور ذا عكواز ثورة لا ديكتاتور ذا شي ثورة سي دي ديكتاتور مودرن ما زعلاني في دار الدولة شكيت لا جوستيس هاتن تورا ما تبغيض تسيطر تديني نستعرف في الشعب كني داخل الحال تفاصل لا جوستيس قال فاسني il n'y a pas d'indépendance de la justice يثمرتنا لو كانت اللي يثمرتنا شرا انت اللي لا جوستيس سيلو نهضرها في الحقره سيلو نهضرها في الحقره خاطر ملعب ما فاتش وحقار تروح ضل الجوج تطفى لافوكا يدي فيك الحق مي الجوج يا ان كونديدا او بريزيدونسيال اللي قاعدان يهضروا في لا جوستيس دو مينوي دي ديسيزيون دو جوستيس كي سو بروني ريغارد ça veut dire quoi ça par téléphone ça veut dire que la justice تمورتنا il n'est pas indépendante ذا شي كزمار هذا يخدم ان جوج ذو كي البوان دانتيروغاسيون خاطر الجوج ني داغني سي بور سي ذاك الدنيا زيك لا ديكتاتور ذا عكواس لا ديكتاتور سي دي لوا اك دي ترافيكي لي زيليكسيون اك يخدم اون ماجوريتي اي لاسومبلي ناسيونال عندها اذا تخيضن لي لوا لو جوج ناثير ذا عكواس يغري فاسنيس لو جوج ناثي دي قيود سي لوا اورغانيك سي لوا لو فونكسيونمون دو مانيير اثي ديال ذا عكواس يغري فاسنيس اي نون با عندها ذو فيض ان مينيستر لا جوستيس كشامني مانيس لي ديسيزيون دو جوستيس دي ثمورتنا إلا Donc, à ce point-là, le problème des pays arabes, c'est le problème de l'indépendance de la justice et de l'indépendance des juges. C'est le djihad, la société n'a. ما كديناهم دا كلنا تيلاوين وتنجمع انت اللي تجمعوا نقش نتاع القهوه معنا ça change quand même ça change ولا غير تيزوزو ولا غادي في قايد ولا غادي الجزائر تيلاوين داخل القهاوي سي اوت شوت تيلاوين تكنت ديك الشفر نتسرتيت تيلاوين تكنت دي زاسوسياسيون تيلاوين خدمنت دي زاسوسياسيون وكنا تدافع عنت في الحقوق نسنت دونك اسبوع سا لا سوسيتي افونس ذا نوقف غانا غادي افونسي ذا فوق فغانا راه غادي افونسي اسي حسن سلا راس ديك مثلا عازق مثلا زعلانيه انا ولا كي عطا سيدي قانا نمكي ذا وال بالك سوا زاليت عطا سيدي نا ديكتاتور نتورا ماشي سوا كواز لا ديكتاتور سي القانون سي لا بريسيون سي ديكتاتور موديرن مزما دينير لا بريسيون عطا سيدي انا باغ اكزومبل لا ليبرتي ديكسبرسيون كاينين جارنا خدمنا شي سنيهوان سيد فير لا بريسيون بوبليسيتي اسك صور ديالها هاني كولا باغ اكزومبل يعني سيتي نوتو سونسور يعني دي حبسين مانيس بلا ما يلات ناس حبس يعني تمثيل تاكيك مثلا حسن ستون ديكتاتور كاشي مزما دينا هذا غير الوقت تموتنا شي تحص يعني تموتنا يلوغ فلاكي لانديبوندونس لا جوستيس لي سانديكا يونيد ميلا قداش كتجسف على سانديكا بيز مع داث يرز شيني لوغ فلاكي مقارنه ولاد تموتنا وديجا الوالد تمثلت انت غامسة puisqu'on parle des journaux الساكي غامسة تقدر تساوي les réseaux sociaux c'est un média lui-même est un média le réseau social c'est un média Facebook c'est un support ما تصل الكونتوني فيديو تكست et tout ce qui sont لا انا حسن كنا نهضر بالحاجه كفسن ودافو ترى الفيسبوك يفارق كفسن سيرو كان كفسنيس بالك دو فار القانون تيحبس Justement, donc, le cas, non, les régimes, les régimes où on contrôle l'Internet, de la Corée du Nord, je mets l'Internet, de l'Iran et les contrôles, de l'Arabie Saoudite, ici, tout ça, tout ce que voilà les régimes fermés, les régimes dictatoriaux. ويضنا حسنا كاين ويضنا حسنا كاينين كون مازال لا تري جينيراسيون جينيراسيون طرونا مسقان الانترنت والحاره باش تصيفط فيديو تمثل لك شي ما كنت تمثل لك واش نهضر هكا ثورا سلوطر واجي غالا كري سلوطر واجي نهضر غالا دونك تلاحوا يمكن سي نورمال il faudrait mettre les moyens techniques ça c'est des moyens techniques c'est pas des moyens juridiques c'est pas la législation existe et puis les investissements se donnent et puis au fur et à mesure les gaz de ville لا تدري يبغض لا تدري مازال يمكن ان يبغض الغاز لا يمكن مازال مي جو روفيان توجور à cette question de respect des droits de l'homme puisqu'on a tendance de comparer un peu l'Occident
aux pays émergents du tiers-monde qui est OSMIS. Le mensonge, la justice qui ne fait pas son travail, on prend les instances internationales, puisque vous avez donné l'exemple de l'ONU. À l'agression contre l'Irak en 1991, puis en 2003. Il a été agressé à 2 reprises. Il y avait un mensonge qui a été élaboré par des régimes occidentaux et cautionné par l'ONU. Parce que l'intervention militaire contre l'Irak était son mandat l'ONU. Et tout le monde sait actuellement que Saddam Hussein n'a jamais détenu des armes de destruction massive. مثلا حسن سمحي كان بالك تمثيل تاكي انا هضرت فلاسيات دي مانيبيلاسيون دي فورسا كي او كيوت نمز مادنا انا القوه كي ثكرات موراك قوان بصح دوغال عرفتموتنا معليش دوغال عراف وراكيد سوف كان فريدوم هاوس دي فوا يا مانيبيلاسيون كي دنيا بصح 35% هذا راك شنو يستنشيف هذا المعقول يتموتنا مازال مشوار مقران باش انا وضع الفغينا دي تمثال لنا كي هضره هذا فو خصطاز دي تمثال تاكي مكتوراك شنو 35% البوان قاعد تفكر والله ما زرا ميم با شنو الباري من سن زرا ميم با شنو الباري من سن باسكو اي سي با كريديبل دونك ما راه تزرد باللي على باز اون تيل اسوسياسيون فريدم هاوس دونك خام نتليليو وبايليت فريدم هاوس دونك لو ان جي يجيني il manque de crédibilité parce qu'on ne l'a pas vu intervenir, mettre en garde, dénoncer des dépassements flagrants sur la question des droits de l'homme dans pas mal de pays par des régimes ما ماذا نفسي الشرطه في زوغار القمدانين اللوفانات تلاوين امغاران مي ليسونسيال كنقارن لا فان جوستيفي مويان j'ai pas vu cette ONG intervenir قال شي ميليتون صب نديرو داروا النار avec des manifestations nous dénonçons nous condamnons il y a non ما يحبس ويا donc déjà il y a un problème de crédibilité donc mais là وتساعد على كريديبيليتي دونك كم يضبط كان مقلع البراميلي نغاشيني الصحة البراميلي صحة je vois même pas je ne sais même pas c'est quoi le barème dans la mesure où pour moi je ne considère pas que ce genre d'ONG sont crédibles. كان كذا انا كسي زعلاني تمثيل تاكي المقارنات كومبارنات ستيم ولكن يمكن موقع شو قلنا السيري موقع شو قلنا العراق الفو با تكومبار هذا لا سويد الفو با تكومبار النرويج شنو مكتوب هذا اولا يعني الا كان ولي كان اين علاقه انا ولي كان تمورتنا بارابور مربع عرفني لقات صوره الحاجه مقارنه في لنا شادي صح يفو فكرينا غير قاتلي على حسب لي موين على حسب ثقافتنا يعني اسكاني يوني غلط يسمى رئيس على سير مدنا فعلا صودا من النوفاج افو ميديتيراني لا غريس لاسبان باغ اكزومبل l'Italie c'était il n'y a pas longtemps des dictatures il y avait des Franco il y avait Salazar en Pologne ce n'est pas du tout le pays nordique il y a des cultures qui sont différentes la Chine ça a une autre culture en matière justement de démocratie de droits de l'homme etc c'est très lié c'est ce que je voulais dire depuis le début or là la culture est liée à la notion démocratique à la notion des droits de l'homme etc c'est pour ça que le mot droit de l'homme il ne marche pas beaucoup en Algérie, mais le mot tamahkaranit, il peut marcher parce qu'il faudrait de c'est une création de notre culture. Et à ce moment-là, les gens sentent le tini de l'haqara. Mais peut-être par principe, ce n'est pas pour vous contredire, c'est pour apporter une information qui est une erreur commune, ce qu'on appelle une erreur commune. Je ne suis pas connu pour être un défenseur du régime, mais la justice de nuit, à propos de la justice de nuit, il y a dans le code de procédure algérien et le code de procédure civile français la même disposition. Quand il y a extrême urgence, le juge peut être saisi le soir, la nuit, à toute heure. Non, mais c'était par rapport aux élections de 2004, n'est-ce pas? Ce qui est étonnant, c'est que M. Benflis, qui est un juriste qui connaît très bien ça, il sait bien que le juge peut juger
de nuit quand il y a extrême urgence. Et ça, c'est dans le code civil, le procédure civile. Donc, ce n'est pas une justice némacarène, c'est une justice peut-être qui était pour le pouvoir. Je n'aime pas cette histoire, mais le fait qu'elle soit saisie le soir, à minuit ou à 2 heures du matin, en extrême urgence, c'est tout à fait légal. Le code de procédure civile français, algérien et d'autres le permettent. يعني سي زعني تحضر في الماجسترا سكاني اغفل تمرتنا نتسوقد وقاذنا لي باغ اكزومبل لي ماجسترا نا وقاذ لي ديفونسور ديال الدروات الهوم لي ديفونسور ديال لي لوا وكذا تبقى اسكي البروبليم وقاذنا في رواحة السن سون با كوراج سوفيزامون باش تطبقون القانون اشو داغفل تمرت شيني باغ اكزومبل لي ماجسترا اش يطبقنا القانون Ces catégories de personnes, d'individus qui boostent les droits, c'est-à-dire les juristes, les avocats, les magistrats. ومن بعد تعوض la population. هاي الحاجة. نوني دي مزور نوني دي مزورة. C'est pas possible. La population est fracas, ou des questions légales, techniques et autres, etc. C'est les personnes qui connaissent le droit qui doivent défendre le droit des citoyens. Sur les magistrats, par exemple, en Algérie, pourquoi ils ne constituent pas, le fer de lance des droits humains comme ça se passe un peu partout dans le monde. En France, par exemple, sans citer, c'est vrai que c'est un pays de droits de l'homme, mais on connaît l'indépendance relative, certes, mais quand même des magistrats sur certains points, où on a vu des magistrats se positionner contre le pouvoir politique. يعني باغ اكزومبل كاس اسمح كان سي زعلاني تمثلت سمكتي كان يعني لوطوسيزي سعيد سمي برك اقدم من ار سي دي سمي سعيد يخدم دان ليفر كني نقل كريتيكي لا ريفولوسيون تم ان جوست ان جوري يعني ان جوج سي اوتوسيزي contre المتبرك اللي صدق قديم ثورا ولا شحال دي ديكلاراسيون دي زاكوزاسيون تري تري غراف يعني غير يمتبانا كوداف شكيب خلي نعوضنا بصح هي با لوتوسيزي هضره هذه وكي يعني لوتوسيزي كي باغ اكزومبل اسكي الفو افوار دو كوراج الفو افوار اون انفي باش تخدم لوتوسيزي نا غير قيساو نعم كي القانون كي لا جوستيس كي ديمينوي نا تيليفون بنيدي ولاش concrètement l'autosaisine du juge c'est le procureur qui se saisit le juge il est saisi par le procureur dans une affaire pénale. Le procureur est un juge, mais c'est un juge debout, comme on dit, ce n'est pas un juge assis. Mais maintenant, il est bien connu que le procureur, en matière pénale, parce que c'est ce que vous citez, en matière pénale, mais c'est ça le gros problème des droits de l'homme, parce que derrière, il y a la prison, il y a la condamnation et tout cela. Le procureur est un fonctionnaire qui dépend d'une hiérarchie et du ministre de la Justice. Il n'est pas libre. Ce n'est pas un magistrat du siège. Il dépend dans son point de vue hiérarchique du ministre de la Justice. Et le ministre de la Justice dépend du grand magistrat qui est le président de la République. C'est le premier magistrat du pays. Mais certes, effectivement, le procureur de la République saisit le juge, n'est-ce pas, pose plainte contre un citoyen ou un homme politique ou quiconque sur ordre, certainement, parce que ce ne sont des fonctionnaires debout, comme on dit, disons, qui dépendent de l'administration de la justice. les droits de l'homme في السونس فاغ يعني تمثل تقيل الشومور الى قد الحقي سدف الخدمه وين يزوجنا الحقي سدف ناخم باش هذه الزوج وين يعني تمثل يقول لي هضره الا الخصم قران تموتنا اسكي يوم تي اميليوراسيون بارابور ارزيك كما خاطر لي ديكلاسيون اوفيسيال هناك الفو با نولي كوش دابا كان بارابور ان لانزيك تورا قرانا كومام هي اون افونسي اللي تمثل هناك سورا غنتولي راه كلشي دابا كان قبل تجوفا ما زعلاني c'est-à-dire qu'il y a la technique. La technique que le problème, le problème du code pénal, le code civil, le juge ne se saisit pas la nuit. Mais c'était beaucoup plus un truc politique qu'autre chose. C'est-à-dire la justice de minuit, c'est que la soumission des juges au pouvoir politique. Des décisions de justice qui se prennent dans des hôtels à Alger. Des décisions de justice qui se prennent dans des restaurants à Alger. Je ne le défends pas, mais c'était ça. C'était lors de la campagne électorale. Donc ça n'a rien à voir avec le juge, il va se saisir la nuit d'une affaire tout à fait normale. L'urgence, c'était le recours contre... Exactement. À l'époque, c'était un recours qui a été fait. Voilà. Et le juge s'est saisi
le soir, la nuit, et ils ont effectivement contredit la décision. Voilà, à tout moment. Mais dire quand même اقدر تافونسي زاد شحال كلاسا روح اسيد لاسوسياسيون يقول هذيك كنت السين l'association des droits de l'homme Freedom House américaine ou mais le Conseil des droits de l'homme des Nations Unies il classe le Zaïre 129 sur 180 en 2014 il classe 3 خرط 119 sur 180 en 2016 ou il classe toujours 119 sur 180 en 2017. Donc, le Conseil des Nations Unies, on ne peut pas dire il y a une certaine impartialité, ce n'est pas vrai. Ce n'est pas vrai. Il y a une certaine logique. Les droits de l'homme, mais c'est une affaire. Les droits sociaux, les droits des handicapés. Est-ce que un handicapé, il touche 5 000 dinars 5 000 دينار اسك زران بليك دي تمورتنا غاساكي لان ازلنا 14 مليون 15 مليون des Algériens يديك عشان en dessous du seuil de pauvreté اسك زران بليك كاسبازي les syndicats manifestين la preuve l'hôpital Mustafa des médecins manifestين روحوا نوثنتن نكوالا sur internet sur Facebook ولا des médecins توجرحن les avocats فافد نهضر الناس زعلانين صارت بلي كتفرن les avocats مارشي اثنوثن اسنشكاع لا بوليس اثنوثن l'histoire de tout est relié à l'autorisation de marche tu marches pour le pouvoir il n'y a pas de souci mais il a تظل في الحق non les enseignants شحال كانت les étudiants récemment les étudiants à l'université تجاوزوا يصدم الفراس la police l'université مبويره وثنت la police donc كتبوا ساكي اندلان les droits politiques شحال لي بارتي بوليتيك يديك تراجعون وسندفكين على لاغريمون كنهضر في زرفان هذا دنيني اون ايت ان تران دافونسي ديت موا لي بارتي بوليتيك يمورتنا دي شغل استكنا لاغريمون الشغل يونس تكن لاغريمون يون خاطي ميم سي زون ديبوزي لو ميم جور لو دوسيي يونس تكن لاغريمون يون خاطي الشغل لي سانديكا شفي en 2003 déposé en 2000 déposé un agrément pour une confédération des syndicats autonomes. Aucune suite. Aucune suite. Donc, c'est dans la société, elle arrache des droits à la société. Mais, على كل حال تمثيل تاقي مازال ان شاء الله هرزات عندنا هضر فلاش دهمنا الوقت اللي حقدر تاقي راه بوال وسكم كشكراطاس مثلا ازاع ربا تنمير تمقرات ذا مغناز الساتيت مثلا متر زعلاني عز الدين ذا مغناز ديك زرفان بومدان ستنجوريست وتستوارق مثلا حسني تعمرك لانه كود سيل زيار ذا نغماس تنمير تمقرات مثلا لا قدر تاقي ولم يعني تمثيلت مقرات تمثيلت مازال هذه ظهور فلاس ووال ان شاء الله هاد نغالا غورس وسنه قد يلحون عندنا نعطيكم الصحه صوت تصميم قاموا كناقم لنا ربي السلام عليكم